بانو جو لے فونو ن٘ا لومنگ چی لا سونگسیدپا تھلے بروق۔ لے فونو ن٘ا لومنگ چی لا سونگسیدپا تھلے بروق۔ لم فید چی لا تھونین دیرے تھلے سراجی ہلتوق۔ سراجی ہلتوق۔ لم فید چی لا تھونین دیرے تھلے سراجی ہلتوق۔ تھیاقپہ بیاسے ن٘یمسر لا ژھور مہ چوکپا ن٘ا نہ درُولس۔ تھیاقپہ بیاسے ن٘یمسر لا ژھور مہ چوکپا ن٘ا نہ درُولس۔ ن٘یمسر پو ہلتوقسے کامی گومبی کا گومبا کھوسی مہ سپوق۔ ن٘یمسر پو ہلتوقسے گومبی کا گومبا کھوسی مہ سپوق۔ ن٘ا ترِس لے فونو یانگ لا چی سونگفِن نہ ن٘ا لا زیر۔ ن٘ا ترِس لے فونو یانگ لا چی سونگفِن نہ ن٘ا لا زیر۔ کھو ہلق ہلتاسے نہ زیرس لے کاکا ن٘ا نہ منگمو ہلتوق۔ کھو ہلق ہلتاسے نہ زیرس لے کاکا ن٘ا نہ منگمو ہلتوق۔ گوانہ جو ن٘ئی تھلے بروغی جگہ چِگی مِنتخ پو لا بقمہ لُومہ زیربی۔ ن٘ا زیرس کھو لا لے بقمہ لُومی برانگسو تھونچا یود۔ ن٘ا زیرس کھو لا لے بقمہ لُومی برانگسو تھونچا یود۔ شزدے لے فونو برانگسہ تھونے فیاق پو یان٘ی تھیوق۔ شزدے لے فونو برانگسہ تھونے فیاق پو یان٘ی تھیوق۔ یلے ن٘ی ژھرمونگ ہلت گلے دیرے ن٘ا برانگسہ تھون۔ دیکھہ نہ ن٘ا سی فون لا زیرس تا یفے ورکوق۔ خالی پھر کس دے۔ وانا میں تو سے دیکھہ نہ ن٘ا سی فون لا زیرس تا یفے ورکوق۔ دے والا ن٘ا سی زونگوے اونگو دربار چوسے نہ دو پھر کا۔ دربی کا ہرکقفی فیوو ن٘ا لا لیکسے جومبو شیس۔ دربی کا ہرکقفی فیوو ن٘ا لا لیکسے جومبو شیس۔ چھونچی ن٘یا سی زوس اے چھونچی فچوسے فیتوق۔ سدگنگ دُوگین چِن سنا لا دیرے غونگ نہ گنگ چی کوس۔ ن٘تی نہ فری بروک پو سہ غونگ گنگ مے چُو دے۔ ن٘یا برانگسی گیوتپا۔ سدگنگ دُوگین چِن سنا لا دیرے غونگ نہ گنگ چی کوس۔ زگوکھی کا بیُونگسے ہلتیک نارے دیرے برے ژُوک ہلوق۔ زگوکھی کا بیُونگسے ہلتیک نارے دیرے برے ژُوک ہلوق۔ نمزو کھورے ینگ بروک بوسے نہ چھرپا اونگ نارے۔ نمزو کھورے ینگ بروک بوسے نہ چھرپا اونگ نارے۔ یودپی گٹھُو نہ ڈین پو ژھنگمہ تنگسے برانگسو ہیوق۔ یودپی گٹھُو نہ ڈین پو ژھنگمہ تنگسے برانگسو ہیوق۔ کیا بات ہے۔ وانا جو ن٘ئی تھلے بروغی جگہ چِک لا رژیر زیربی اِن جو۔ وہاں پہ ہمارے بھیڑ بکری باقی گائے چرانے کے لیے بھیجتے ہیں۔ تو جب شام ڈھلنے لگی تو ہمارے والد صاحب نے کہا، نُوبسے ن٘یمو و نمزو و بُولبا اتا سی زیرس۔ نُوبسے ن٘یمو و نمزو و بُولبا اتا سی زیرس۔ لے بُو رژیر نہ لُو نہ ربق فبسے کھیونگسے زگوق۔ لے بُو رژیر نہ لُو نہ ربق فبسے کھیونگسے زگوق۔ دوئی بار لا یدانگ کھورین شخ نہ کبھی تھلے تھون نہ جگہ چِک لا شبگیانگ تل تل زیربی اِن جو۔ دوی نُو لیک زیر گشا میندوق، خوروس، پیری، مختلف قسمی ن٘تی پھول کُن یودپی اِن جو۔ درولے درولے، یو ژوخ شو۔ درولے درولے دیرے ن٘یا شبگیانگ تل تلینگ نُو تھون۔ ہلتیک نارے یودسُوک دینگ نُو رگشا رنگ رنگی میندوق۔ تا دیکھہ نہ ن٘یانگ درولے درولے دیرے ن٘ا خشوپی باغینگ نُو تھون۔ ہلتیک نارے یودسُوک دینگ نُو رگشا۔